خدمتي خنوي وإذا كنت اسمه قولن المغاربية تزار طاقتي السنة تقن طرنس تمزيغ تاون دينير أزول في الأول مرحبا يسون أنسو في يسون سهيلة أما ينوث أن النوفا نواني دي تسنم كولاس لوناقي ثذيانت ثذيانت بوساقي أتدناوي عفو نحفوس أن الخدمة يقلان ديوغالن دقو حريش نطرف قادي ثمورثن الجزائر أتص بوالي دي لان أتص تلفوني دي كان دقو حريشاقي أي طقط ووال لان سن عوامقي ثلاثة أربعة بتش كان دغاس قوس من دي وضب نغبريت سقوس من قلاب بوزيد أتص دي قارن وقيا اسمو قنت سرتيثن الزير أحريشاقي نترفقا يتوث يعني توانطار سقوس من استقل ثمورثن الزير أتص دي قارن أمشي قلا قسلي ترفقا دي ثمورثن الزير أمشي قلا قذيني نت البرامج نعلي بروغرام ولكن نخطر ياقي نرى أساقي أدن مليل أخطر يخدمين نجينا وجاز يخدمين ذو حريشة جي نتصرف جا مع ذي سيرفيون نغ أما ذي زنتوندون وجاز يتفن ثذري مثل يعني ذي كلات نغ ذي عرفت ذي ثمرة الجزائر نعجيفة للحال قارن دما كن سو حق قارن أطاس إوا كنا أدنس قرضش ثم سلتجي هنا نتصرف جا أو كذا ذي لقري فجي نغ أنحفوس جين الخدمة لان شرين نفجاو نيدنا اساقي ذاكي غوري ذوك ستوديو الا ارزقي ما مارت العسل ما ارزقي الزول حسين مرحبا سي صحيح الا اذا غن يدي سمير بوعليلي سمير العسلامه الزول في الاول انت المهم ميغ دار ليميسيون كي سني الزول في الاول وكارد يسلم كلي سي حترم المغاربيه العسلامه نون هذه لي ذي تيليفون سي ثمورث الجزائر ما سيدي راه عاشور الزول ما سيدي العسلامه الزول الزول لو نعطيكم الصحة المغاربية دارتون تاني مرتي وذيك يعطي تخسيس نمرة صحيت يعطيك صحة قيم يذنا أوكي صحيت إن فقوني أو ندينا كان وقف لنا نفذوان وحدنا ويان فيتيا كان ندي وين نصير نوغل أحريش نتصرف كاع ذوين ينطرون نزاه ذي ثمورتنا الجزائر إيميا كي مضبراني قيمن غافو كرسي ونت نغلف ثاقيا يون ديك السن أور يخدم لوقام على دغاب نغبريت ديوسان ذي ماكو 2014 إوا كانت تكملي وين يجابن بوزيد يقيمن أزال 15 إسكواسن ذكو حريش نتصرف كاع يهد غارفازن الجزائر سيلساس ذاك ولان إيموسناون نوريا بن غبريط إذ ساعة غمسة ذ الشغل يمد يوث سكوذنا كي تمسلاين كان أول أو ذي شود غار يماس ذا نتسات ديننا نيوث انتكلت ذاكن غلاظة في ديلان ذكران تكتابين لكل أولاش ذكس ماشي ذا يعني سخلاعن أو فان لو كان دين مسلاين شفان ويقي ذي ثمور الجنس إذ كان زال ذم قراني وحريشاقيا أسوالي الجوافارات ديوغالن حتى كيكون أخطأ انتوما تخليوه أخطأ انتوما تصلحوها تبدا نعتمد على هذه الأخطاء وندخل بمناقشة مع الأساتذة والتلاميذ دونك ما نكبروشها ما نكبروهاش كيما أصبحنا اليوم يعني كي شغل اكتشفنا لأول مرة أخطاء في كتب مدرسية هذا الشيء عادي موجود من زمان إيميا ذي ثمورثان دا غرشن لاكول وغالن ذلي كوباي ويدانا ذي لعب سوز كنسن خاسو لما لان خيران بوغا ذي قدشن دقو حريشاقيا ذي الشياخ ناغ ذي مفتشن غا قاذي طفن تذريم تن لاكولاث إذي تعقيدان يا المراعون تسويع تصفغن داري فردان إيوا كانت سترن إزر فننسن وذنبهان يا كويم ذانان غار الفسادي لان دقو حريش نصرفقا أزايريا لمعنى نوريا بن غبريط ضوا قاذي لانت فيرس صعزقن حسوفا قاذي دي سولون غارون حفوس القريان الخذمة سوسنقص ذي الخلاص ولان وقاذي استخر ويالثي كلت مردي ليان ثنخيران ذيال ثمنات ذي ثمور ثي سوالون غاروف دال كحريش القريان يمضبران ونذذ تقفال تنسدرع يكتيثا أمي مكن أقاذي عمذن الخسارة ذكو حريشاقين وحصينا ذاكن أغربز تصدرت في تسالين في جوجوغنت يكو ثمورا متى مورثنا ورد قيمتو سنة نغث مسنية ذكو غربز الجزائر يحفان ثاني ميرثي ناصر ميزاوي عندي خدمن هي تظهرت هكايا ادري بذو سي ثمورثن الجزائر هات يدير عاشور ازول سلامه مع السلامه زول في اللوان يدير خدمة نغاد شي طوح هكا كي سيغ ذي السوجي هكي ذا شو قلان دي ثمور هكا كي ثورا ذي كو حريش هكي نتصرف كاع با حريش نتصرف يا ثاني تكمل يتعيش يعني المشاكل اي قلان كا شحال ايام مازال الدوفان تعاد لا سوليسيون المدسة حريش نصربية يتعيش ثلاثة ألوف إلى كندا نسميتي يوزن تالوف حريش نصربية يا بلي كتمور في الجزائر
مازال يتكار في موراي قليل، مازال انت ديك تخلص ليكول، ومازال انت كي برونشر لكاسيف الوشول، وزاد نشتا مره اي مدويره نبغان اكثر، يعني الاساس المشاكل هي مره بغانا كسان ليكول البط عند قران الوشول يجاز مره وغران بطل مره بزانا ساهود اسمى سدران ليكور بريفي رانا ساهود ايطان اسمى سرحان ليكور بارتيكولي ليكور سيد ريمان وسرحت لي موايان قرايات داخل الكوليجات، يعني تايتالو ستام قران فنشتا اتناغن كارثن تالو زوار تالو سويس ناس تعيش ان بروبليم ايديولوجيك، يعني قميت فرق دمورتيين تناغن اسكو اتيلي ليكول انا دي سوفاني مسلمان اسكو ليكول انا دي سوفاني معرفا ناغ ليكول انا دي سوفاني ايروميا لا معنى جامي نونغ الحياه الانسان كنا دي سوفاني اون ايكول كون ابل اون ايكول الجيريان واش الدوزيام بروبليم. Le troisième problème qu'on vit, en tant que syndicat, c'est que c'est les conditions dans lesquelles vivent les travailleurs d'éducation. C'est que, ومن كسبنا في لا سوليسيون ما نشتاق بغا يدخل والو الواحد وحبوس الخدمه ابارتير لو نوفمبر هيك للسيكتور دو ليدوكاسيون. ثاني مير ثاني يدير قيم يدنا وتروح غوريش ارزقي اغار فزن تمورث الجزائر نغا حريش كي نصرف كان القرايه ديال تمورث الجزائر ماشي ذا جديد يعني دوك حريشة يعني غوفلان سي سي شلاني غوفلان دي لا اغفل دوكناس دوك حريشة كي تصرف كاس با ماشي لي حاجة كي ديفدان ساكرين غير ديفدان يظلي صافي شحال كيلا لي بروبليم نزمر انو غايا تصرف كان صرز ابارتير دي زاني 80 ديبي دي زاني 80 افيك سكون ابال ليكول فوندامونتال افيك اون ارابيزاسيون ناس دان سارتان نومبر كوناس دي لونيفرسيتي لونيفرسيتي الجيريان افيك زيغنا ميكسنا كني لانستيتيو دو فورماسيون دي زونسينيون باسكو وين يا دي زانستيتيو دو فورماسيون دي زونسينيون اين مقارن زيك لي تي او دوك دوك دي فريون هذه روح غارد ندخل من تيت فورماسيون فورماسيون دو دوزو اسحفظ لي باز دو لونسينيمون اسحفظ لا بيداغوجي اسحفظ لا طاس الحوايج يسوفغات كو ميم دي زونسينيون يسعان ان سيرتان نيفو يسعان الناس يزمرنا الصغر ثورا وين كسنت ثورا لونسينيمون راه يروح نشوف فيها دافوار يا قد تصعد ليسونس مستعد باز دو لونسينيمون ni la pédagogie ni rien du tout. Donc l'enseignement, déjà, il y a les moyens ou lèche, parce que Marantoyetura, dans certains lieux, ça fait 40, ça fait 45 élèves, des fois jusqu'à 50 élèves de la classe, les moyens pédagogiques ou lèche, et la formation des enseignants, parce que c'est le produit de l'école algérienne, l'enseignant algérien, c'est le produit de l'école algérienne. Donc à partir de là, donc l'enseignement, صراحة سيزيك تغير سيزيك او بليس لي غريف دي لونسينيمون الجزائر سي با كيك شوز دو نوفو شاك اني يا بليزيور غريف يا شاك اني اون اسيست ا تروان ا كات فوا با دي لاني يخدم لي غريف باسكو لي زونسينيون سي توت افي نورمال الحق نسن الا قاسعو اون سيرتان كونسيديراسيون يا قاسعو ان ناس سميس كومون سابيل ان بوفو ان بوفوار داشا اي ثورا من توالي ثورا باغ اكزومبل افيك لي غرون ناس لا كريز تعشيت مورس البوفوار داشا يغلي بورتو كو لي زالجيريان مي يغلي زعما لي زونسينيون ما تصغثو راس 50 مليون ولا 4 مليون دي تمورس افيك اون فامي تروا كات او فون يعرت يعرت تقمض دونك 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 لا غريف كاني تو سيل سي الكونتكست احسب يا ربي تقول لا غريف صحيت رزقي سمير رزقي يهضر دام بوف الشيخ سود الصالير مي اساكي احريش لا كولاكي احريش نتصرف كاع ويجي خدم لنا كاكي لي سورفيون ويجي خدم لنا لي زانتوندوان ويجي تفون تذريم قارن دام كن توظلم خاطر زيكني ذا رشيد يتقارن نهضر الشيخ اساكي ماشي ذا راش ماشي ذا الشيخ دونك احريش لي وغيث ندياك احريش كي مدام زوالو سي لي فيكتيم دو ليديولوجيزاسيون مي لا تيرم ليكزاكت ليديولوجيزاسيون دو ليدوكاسيون يعني لو بوست انديبوندون
après l'indépendance de l'Algérie, نجث ديك فسند اللي سدير l'idéologie de فرنسا il y a un moment donné, alors que nous connaissons ici des Algériens, nous savons notre éducation, notre manière de vivre, nous savons notre manière, notre vision, tout ça, le chemin de l'occidentalisation d'une manière, il y avait un décalage par la suite, sur le plan pédagogique, qu'est-ce que je veux dire. Par la suite, tout ça, ce qu'on appelle l'arabisation anarchique. Même si on a dit que d'une manière anarchique. Et c'est vraiment l'éducation algérienne d'une manière chaos. D'une manière chaos, l'éducation algérienne. Parce que les programmes, ce n'étaient pas des programmes égales sur une base éducative, c'est-à-dire sur des programmes, des bases tout ça dans l'éducation, en fait, vers l'idéologie beaucoup plus islamiste, et qui cheminait à un moment donné l'éducation, ça a fait ce jour, sur le plan, les intendants, les gens qui travaillent, c'est vrai que ça, tout ça est conséquence de la loi de finance, c'est-à-dire parce que nous avons le corps éducatif, c'est-à-dire les enseignants, les gens qui travaillent dans l'éducation nationale. C'est les premières personnes qui seront vraiment dans le... Pourquoi? Parce que l'inflation dans les prix. Tel que Farhat Aitali, tel que ils ont vraiment expliqué le phénomène. Alors, la catégorie G, c'est une des premières catégories dans la fonction publique. En face d'aller au Sriv. Voilà. C'est l'une des premières catégories. Il faut dire les conséquences de cette loi, mais dans l'enseignement supérieur, mais soit dans l'administration, dans tout ce qui est administration, encore administratif. صحيح سمير يدير عشر يدير يدير وقيل يروح أرزقي جستمون نيا لا كوميسيون اكي دونك يخدم ناكي ساولين دي وكن اساكي اكد وزكا الى قد خمن لا غريف و بليس ساولين الى قد يدي ان سيتين نغيو نسقمو رايلين زدت نتنغلف نتنغلف Oui, les grèves du secteur de l'éducation, ce n'est pas quelque chose de nouveau. Il y a chaque année, on assistait chaque année à 3 à 4 fois de la grève. Des fois, des chiachs et des chdemens, mais la majorité du temps, des chiachs et des chdemens. Il y a des moments, en chdemens, les élèves, surtout les lycéens, l'école. Donc, il y a le contexte. Le contexte actuel, c'est un contexte de crise. De crise, نعاش دي مومون ينات الفاس تشتيلات يدري من الطاس ونو ناباس تي بروفيتي كشمي قيعت دي لا كريز دونك سورا ما كاك درناغ تدري تسخوص اتخاصي الشيخ مي اتخاصوصي دون لا جيستيون دو كونات لي مويان ينات سكولير باسكو باس يحوض ليكول سي با اونيكمون ينات سميس الخلاص السالير دي زونسينيون دي ترافايور دو ليدوكاسيون مي ميم لا جيستيون دو ليكول باسكو ليكول ساعات مصروف ينات ساعات اي حوايج صغار ساعات ينات لا جيستيون ينسى كمارا ينات اي سياحاون دونك وينات غادي ينغص باسكو ما كدير نك مثلا سي لا لواي غينيا سورتو لا لواي دو فينونس غينيا صار كلش دونك نيحو فير دي جور بالك بوكو بلو ديفيسيل فوالا دونك الكونتكست دو لا غريف لا غريف غينيت لا دون ان كونتكست دو كريز
il faut s'attendre derrière nous, mais chez chaque école, il faut s'attendre à ce que balaka c'est l'université, à ce que balaka c'est le secteur de la santé, ou à c'est le secteur, je ne sais pas quel est l'administration, et ainsi de suite. C'est-à-dire, et comme nous avons une salle de tout le monde, balaka c'est l'éducation, ça des syndicats et c'est à chaque fois, c'est-à-dire la contestation, à chaque fois, c'est le doute du secteur de l'éducation, c'est-à-dire une toilette presque chaque année. Il dit à Chour, il y a trois ans, dit-on à Wakila. Ah, oui, il y a général du Conseil des lycéens d'Algérie. Donc, le connu, justement, le secrétaire général, il y a un secrétaire général, il y a un secrétaire général. أرسان حفوس وخديم أساقي أكدو زكا نوالا من هيد يساول يعني كي أغلو حبوس وخديم ولا شو لما ديون ساندي كي يساول إيوا سادو زكا بلك حد الولايات كان مي بور لانستون يا با اون غريف ناسيونال دون سيكتور ديدوكاسيون يعني شتا كان واشو علما بليك الخبرايي لو ام بي اف يساول يدي وكنا نخدم لا غريف أساقي أكدو زكا Donc l'UMPF, c'est les intendants, les mustachariens, c'est des corps. Nous venons de dire parce que ça fait, il est dit qu'il y a un classe de statut de Donc, ils ont rappelé leurs revendications. Ouais. Voilà, donc ça concerne un corps particulier pour qui fait partie de l'UMPF. C'est les intendants des lycées des SUM. على كل حال الحق نسان باسكو عند الناس اللي كان اللي ندسنا رجلين المشاكل نسان انتو راه مازالوا لا رجلين والمشاكل نسان يعني تمشابين على المشاكل وياك والبروبليم هي تتاخذ من مره البروبليم لا ديزيون دو ستاتيو بارتيكولي عند طول زقس عوجين زقس مازالوا دي فيغ انا سيلف ستاتيو جديد ولا معنا ماش من لي زيتابليسمون سلير ديال كان ثاني اللي يوري بوكو ديتابليسمون سكولار كي نبورون جامي برودوير ان سيرفيس دوني بيداغوجي كسا سوا التيراج كسا سوا لي ستيلو الواحد لي طابلو كسا واش الاخرين واجود وهذه لي ان اوتر بروبليم ديسي دو موا ما كملان يعني ديسمبر جونفي سا سورا لا ماجوريتي دي زيتابليسمون هذه اللي نجمرنا راه تخلصنا لي فاكتور تريسيتيك دوانا Parce que là, ils ont réduit le budget de fonctionnement des établissements scolaires de plus de 60%. De 60%? Mais sur 100% de Kfonara, alors là, de Ramas, 60%, yani, au moment où on sera joué à Tsalé, 60%, donc il faut s'attendre que les établissements vont fonctionner sans électricité et sans eau. Maintenant, les syndicats, c'est sûrement d'ici la fin du mois, il y aura le retour aux grèves, surtout à partir de janvier, sur les revendications principales, que ce soit le pouvoir d'achat, que ce soit le code du travail, que ce soit la retraite. Les syndicats, il y a un appel pour le 15 novembre pour un rassemblement devant le ministère de l'Éducation. Les mêmes problèmes, plus d'autres problèmes qui concernent les libertés syndicales. يدير اسكو دي ثمورت جوستومون خاطر حريش كي نتعرف كاع كان يدير نسمي كتا لينا لان ويز دي السوالين اللي وكنا كندينا جماعتنا سمير كنا تالي تعرف لان ويز دي السوالين اللي وكنا تالي ثروميز لان ويز دي السوالين اللي وكنا تالي ثمازيغ ويز دي قارن غرفاز ثمورت الجزائر ما كان اسلاميزي اسكو اك ثيلو فوياكي ورنان تا راه شي طوح كاع كراكي Oui, c'est un autre niveau de discussion. Là, il y a qu'un Gawali Wattwaru qui vit trois problèmes principaux. Ce problème-là, c'est ce qu'on appelle le problème de l'idéologisation de l'école algérienne. Ce problème, à mon sens, relève d'une chose très importante, c'est que l'école algérienne n'a pas produit une seule élite. Il n'a pas produit une élite tout court, mais il a produit deux à trois types d'élites. Qui ne se comprennent pas entre eux et qui sont en contradiction. Et c'est ces élites-là qui se battent entre eux sur l'idéologie de l'école. C'est ce qu'on appelle soit les Français, soit les Arabes, soit les.
On a jamais discuté de l'algérianité. يدير دنوا الغورش السيول تليفون واقلا يا بروبليم ونسلر مليح اشد اشد قرا جماعتنا يدير سمير جوستومون ذو الصح التص دي كوميتي لا تص دي سوالني وقنا دي تليغراف تص مي اسكو سيلو فويا قد نقرا كاكي وقاد توالي تروميت وقاد توالي تعرفت وقاد توالي تشرعيت وقاد اسكو يعني ذو الصح وقاد مشكل الغرفه الجزائري بعد ما تشوف وجد وجد يو نسقوه قرن خطر رسالة شاك فان تسكسن الدوسي يجي وجد يو نسقوه قرن جستم مي يطر يد ترى كم مات مقر يعني ديلي كل الجيريان أتولى ترى كم par exemple chaque année au minimum entre un mois et demi des fois jusqu'à deux mois de grève par année تيجي ده جي يعني ما تولى ترى كم les conditions تيجي ده جي سد ولا تسبر بارن الباك ولا تسبر بارن البيم non même dans les années normales c'est-à-dire la qualité de l'enseignement après c'est-à-dire il est obligé de faire des photocopies de faire dans le CD alors que normalement il a qu'à d'une manière rationnelle sur leçon après leçon parce qu'il y a des différences c'est un très grand problème en plus d'autres moyens c'est-à-dire un kilomètre à 2 kilomètres parce qu'il y a des gens qui font des fourches même le cas de la carte maintenant ou l'électricité ou l'électricité ou l'électricité ou la qualité la différence après le caraya en plus de tout ça après le problème il y a un point qui est positif la ministère de l'éducation c'était bien c'est que par exemple la langue étrangère par exemple au primaire beaucoup plus le français mais même l'anglais c'est-à-dire en deuxième année tu regardes le français en quatrième année tu regardes l'anglais تعرفت première année تمزجت dans les régions de Tsaraïn par exemple en Kabylie par moi tu connais partir première année d'après Kinerbenen C'est-à-dire, le problème, c'est que ne se pose pas et ne se pose pas de guillemets. Après, il y a le problème aussi dans l'éducation, l'idéologisation de l'éducation. C'est-à-dire, nous connaissons un code de l'éducation, par exemple, un enseignant, par exemple, surtout dans les premières années de l'enfant, ce qu'on appelle les valeurs, son comportement vis-à-vis de la société, vis-à-vis des catégories de gens, pas mal d'écoles en Algérie, dès qu'il y a une idéologie, الحالات نتدرد تزير ثمان ناخت نتدرد يعني ذل صونت خيا وكتا مورث القفايل نشيطو حنشنا مي لو كان نروح على مورث الجزائر الجزائر الانتيغيون الجزائر الجزائر عميقا نقارن دقيقة كنت قار سمير فاس المشاكل قلان يا وي حتى كون كنهضر جينيرال موا في الجزائر مي اسكو نروح نولي نمشي قرار نورش ذيك غرفازن مثلا ديوال قلان Oui, oui, voilà, donc il est mort par exemple, on a cherché des gares, il y a 3-4 km à pied. Donc les écoles, ils n'ont aucun moyen. Dans les zones, par exemple, dans le sud, par exemple, l'enseignement du français est complètement oulèche. Il y a une tasse qui est oulèche. Mais tu sais que le français, oui, mais. justement le rôle, le dour, on a fait le guanche tagui.
إذا خذ شيء كاع ما كنخدم من دبارتهم ديال الارمي ديال الارمي باش كانك السيرفيس ناسيونال تحضر تندوف تحضر ما تحضر خصنا تحضر إوا شو دوك حالي شاكين تصرف كاع ويا تهوينا نروح دونك علاش تغيمينا كن؟ ايه تغيمينا تغيمينا كن دونك ديال النور ديال النور سي دون سارتان فيل كيني با ماشي حاجه يعني من دون النور كيني بيرسونيلمون كون جيتي اون الجيري دونك شترافي دون لابريس روح غار شعب بات العمل يوستيكلت خدموا اون كوفرتور ديالنا افيك المينيستر بن بوزيد ليبوك وفي غارش قارن دون ناس ماشي دي كلاس تريكا كنت واخدها مسوزان وزرع غار هذا شوز دي شتوا موسن دوك السميط غنفذو موسن د كويناس ذا الحمان وقت ذا الشيخ نيخ سيدي النال ماشي ذا الراشد وساي تو الكونستات ما تكش مظهر داخل الناس سيدي تروك تو بناس البري فابريك وزرا غار كوشوت شوي بوز زي تو سا اي دابري مي دابري توالي ان كينيا ارتورا مازالت وينا ارتورا مازالت نا كينيا دونك كينيا ناس ما راسوا لي لونسينيمون ديال الجزائر ماشي كان كوينا تسميس ذا لي ريجو ديال السود مام ديال النور اتصمو كان باغ اكزومبل ولا شمين باي سحمو كينيا جي دي بروش علاش تقدر تهضر جماعه نعرفو جي دي بروش كينيا خدمة ديال لونسينيمون في قرية قرني دي شتوا تقولوا دي شتوا الا قلنا سبيان هو كنا عندنا نخدم الكور هناك نستقيم هذه لابلاس كوراش كي كومون كي زاريف اسويفر الكور دونك يا لي مويان سا بوز بروبليم وعلى حسب داك لا كيلينا كي قال ما غنغص البيدجي 60% دونك اون ايماجين كومون كي صرا يصرون لي كونسيكونس فوالا دونك اي فوالا دونك ما ديولوجيزاسيون في ديك في دي في دي في دي مسليك مثلا سي ان كرون ان تر تر كرون بروبليم دونك كي نغان ليكول الجيريان باسكو ا بارتير دو لي زاني 80 يخشم الوسواس الاسلاميزم غير داخل ليكول ليكول الجيريان الا ايتي اوكوبي ريكوبيري بار ان موفمون كي ا فيت دو ليكول سكي لا في Et, c'est, et on vit actuellement la, les conséquences de cette école. Au lieu d'être souffrant, un citoyen, il s'amène les grandes valeurs universelle, se fera d'un carroyant et un carroyant, il mène ce din hors de la religion, n'existe rien du tout. On le vit à tout là. Non, non, actuellement, le régime, actuellement, dans le sens, un carroyant, je ne suis pas contre quelqu'un qui est pratiquant, dans le sens, quelqu'un. Qui est un extrémiste religieux, c'est dans ce sens, c'est-à-dire un carroyant, je suis pas contre quelqu'un qui est pratiquant, qui est carroyant, il n'y a pas de problème. Mais c'est des extrémistes religieux, et on trouve que l'école algérienne a un extrémiste Fkadatas, par exemple, un certain programme, certains enseignants qui seraient de l'école seule, c'est un grand problème. Si, par exemple, on n'arrive pas à récupérer l'école algérienne, c'est le mouvement Yéguiné, ليكول سفنا غاف ريبوبليكات سفنا غاف تموسنيا سفنا غاف لا راسيوناليتي في العقل في الانتيليجونس اون سو سورتيرا با اي اكتوالمون اي ليديولوجيزاسيون الاسلاميزم ينغى اكتوالمون ليكول الجيريان صحيت يا رزقي يدير عاشور اثمثن واذا كي هضر نضاف ما كاين لا شي طوح للعون في ذي كلات انت مورث الجزائر نوالا ذا غنسمانا ياكي واقيلا مام ذي بومرداس غنداخذ من ذا نسيتين باسكو يون الشيخ نعم حتى شيخ سوثن توا راه جدي لاكل بصح تي لو فايتي لين كل سكات وبرسك شاك جور تي لي العون لونفيرونمون سكولار Mais ça, il faut dire que c'est la société algérienne qui est violente et c'est une violence qui vient de la société vers l'école. C'est pas uniquement spécifique, c'est la Hanalem, c'est pas un idiot, c'est un chef algérien, il a vécu la décennie noire. Et c'est les gens qui ont né pendant cette décennie noire qui sont maintenant au niveau des écoles. On a souvent ici les écoles. Les conditions c'est des conditions qui encouragent la violence avec le manque de sécurité en dehors des écoles. Voilà. Musique, Idir, oui, c'est Idir. يدير زيكني نخدم ياك ونغرا ياك ديال تمورث الجزائر نغرا ياك ذوك غرفاز تمورث الجزائر سينا كويد نفع مي الى القدر للشيخ الشيخ تقدر الراش ولا شاك المشاكل اللي بوا ساكي ايوا بصح بكري يلا بارون ديال مال اديو لي ميسي وتا الشيخ دابا سير نو يستغرب
Donc il y a des valeurs qui ont changé au niveau de la société, et ces valeurs qui ont changé, on ne peut pas dire qu'elles sont positives ou négatives, permettent la création de cette violence dans les écoles. Ça encourage la violence dans les écoles, donc il faut voir le changement à l'égard. Alors nous expliquerons, nous l'avons la marchandisation de l'école. Des moments maintenant, il y a deux, l'école à deux vitesses, c'est-à-dire l'école Hukumat, l'école Mbarad, les parents Sgarayn Daryan Sengbara, ou Sengbara Sengemoukhen Zahl, l'école publique, à Makin Tousséasnet de Fiada. Sans compter que les lois aussi encouragent les violences parce qu'ils interdisent aux enseignants d'être violents avec les élèves. C'est quelque chose de correct, mais l'inverse, il n'existe pas de sanctions lorsque les élèves sont violents vis-à-vis de leurs enseignants. Donc, au niveau réglementaire, ça encourage la violence. صحيح يدير يدير ما المقل يعني مدام بن غبريطه قيس قسميد بضار صمضي خاقينس يعني سي حريشا قين طرف كاع اتصي اذا عرضت فكن الحلول انا مي اتصي اذا غنسقيو في الجهه النظام اذا غندي قارني لا قات روح وكينا كاين تخذ مكاكي بن غبريطه ساذاكي مي امشي يعني ولا تالوف ثاكي في الحيز صح لي ريفورم نالا نكري القرض ليكول الجيريان تون كريز il doit être réformé. La personne qui va entendre ça, c'est qu'il a quand même si bien fait le contenu de la réforme. Leur demande de faire et d'exécuter. Ils ne sont qu'à ce niveau-là. Et que même ce que les commissions de réflexion et tout le travail qu'on propose, même quand elle a accepté par le ministre, le gouvernement, c'est toujours lui qui prend la dernière décision et c'est lui qui décide sur le type de réforme que le ministre doit suivre. Donc, on essaie de mettre les trucs sur lesquels il faut tirer. Mais ça, ça n'a aucun sens parce que l'État qui veut, c'est le gouvernement qui fait sa réforme, et le ministre n'est qu'un exécuteur. Donc les gens qui s'attaquent à la personne de bonne retraite ou qui la soutient, à mon sens, c'est sans valeur. Ils veulent autre chose, ça se situe à un niveau idéologique et non pas au niveau de la défense de l'intérêt de l'école, parce qu'on peut faire un projet de l'école, c'est quoi la réforme, c'est quoi son contenu, c'est sur ce niveau-là qu'on doit, il doit y avoir un débat sérieux et non sur personne qui est un islam, ou un douzeï, ou un daromé, ou un darab, ou un akhbaïli, ou un douéhen. Donc, on est en train de se faire. Il dit, il dit, il dit, il dit, il dit, Oui. Enfin, je pense que la réforme de l'école, il y a qu'à dire avant tout, c'est la crise de l'école, c'est la crise de la société algérienne, de l'impasse politique qui est en train. Mais là, on a une réforme politique couronne. Je pense que l'école se délira parce qu'il y a une volonté politique. Parce qu'il y a une volonté politique à ce que l'école. Il y a une volonté politique à ce que l'école. À ce que l'école est là, ça arrange l'Evaz Nizan. Parce que l'Evaz Yahkman, il y a une volonté politique à ce que l'école est là. Il y a une volonté politique à ce que l'école est là. Il y a une volonté politique à ce que l'école est là. Il y a une volonté politique à ce que l'école est faite pour leurs enfants. Donc à partir de là, il y a une volonté de Youssaouen, et il y a une volonté de l'école. Donc, nous avons une réforme profonde du système algérien, politique algérien, c'est un changement radical. L'école est de l'Ara. Samir, tout d'abord, il y a une véritable volonté politique
خاطر حريش نترفقا أم حريش نكون نظن دي مرتنا الجزائر أم حريش نتذري مثلا أم حريش البوار سدر أم لا سونتي أم كل حريش نجي كل شيء ذيك سن يبقى إن فيري تابل فولونتي بوليتيك سوف لا سوق قارو باش كنا تسقم من خاطر كان كنا شقارنا كنا كنا تكما سين سوف باش لا فولونتي ما داوين يونو نغلا في وين بن بوزيد يقيم يعني وقيله واحد 15 سنه عدى الشيطان كنا كنا سينا كنا زاد مشيت بعد ثورة وين بن غبرت تفدي لانكم موقفل بن غبرت نو مي اون شوز سي كان مينيستر نو ديسيد ريان بن غبرت سو لو بلون كومبيتونس سي لي كومبيتونت سا كوم ميلي دون لو دومين دو ديسيون سوسيال اي دو دومين دو لا ريشيرش كيني بيرسونالمون لو جور في ديكش لو بروميير فوا لو كونستات خدم دو ليكول كوم ميم سي سي كيك شوز دو سي اون اناليز مي ما في دون ان سيستيم زباس خدم دو الكونترير C'est-à-dire qu'elle est soumise à certaines conditions. Donc, elle ne peut pas y aller contre ce système. Il connaît trop contre ce système et elle essaye de faire quelque chose. Le lendemain, de Fimanis Varra. Par exemple, par rapport à une décision qui a été prise, une volée par rapport à la deuxième session Nilbak. Voilà. Par exemple, la deuxième session Bak Nihman. C'est-à-dire pour dire que la contradiction dans un système qui est comme des collègues, c'est-à-dire qu'il n'y aura pas une deuxième session, même pas deux jours, trois jours, il n'y aura pas une deuxième session. C'est-à-dire voilà, c'est-à-dire une véritable volonté politique. C'est-à-dire les responsables de l'État, ils ouvrent le système, ils ont fait des choses. Pourquoi? Parce que nous, c'est une hiérarchisation. C'est-à-dire un château en carte. Où est-ce que ta foi soit chaud, c'est qu'on a connu le Wala, c'est-à-dire... Allégeance, oui. Je me suis dit quand même, d'ailleurs, l'école, au travers de la Mdn, l'école est gratuite. La cantine, c'est ça. نوثنا كنا راه نديرو نوثنا كنا نقارن نقارن نوثنا رزقيان فيها نقارن نوثنا قارن خنوي مقاري لسنوان نكون اللي كل انت مورثن الجزائر بطال الراشده السن بطال الترونسبور بطال لي ريزيدونس يونيفرسيتير بطال يا لو كرون بروبليم اللي مورثن ناقص سي كو ويدي حكمن سخميمن باللي كلارجيري لو رابارتيان باللي ما قد فكني ختيني دونك ذي مزقيك تفكان سيت مونتاليتي كيني جو مسوفيان Bouteflika, quand j'étais de la presse d'Ilzaïr, du secteur, que je travaillais dans le secteur, je ne dirais pas secteur public, parce qu'il n'y a pas de secteur public, le secteur du gouvernement, c'est-à-dire travailler dans la radio. À l'époque, souffrant d'Amsilay, et souffrant d'Amsilay Bouteflika dans les années 99-2000, il y a dans le secteur public, ويقاضين اوبوزي غير ويناس ناوي يقاضين بوتفليقة باسكو كي كنتي تخلص دونك كي تخلص ابر يصوض يمدينا انك ياكل في الغله ويسب الملا دونك لا مونت سي سات مونتاليتي كلا سافو دير احسب انت يخيصني تخلص لي جورناليست السيكتور بيبليك يديري مني انت ماشي يديري مني جزائريا دونك اوني دون ان بي ريش Donc, maintenant, gratuitement, c'est grâce à la richesse de notre pays. Maintenant, tu vas t'aider les comptes, c'est grâce à la richesse de notre pays. Oui, mais l'un de ces mots-là, on est en train de donner, surtout de l'Europe et de l'Occident, mais l'école est gratuite. L'école est gratuite. Il a été programmé gratuit par Widi Al-Oqbe. Ce n'est pas la gratuité qu'on a laissée d'une autre façon. Il est gratuitement de l'école, c'est l'argent. Il veut passer le nom, mais c'est pas l'argent, c'est l'argent du peuple algérien, de l'État algérien, au sens des institutions de l'État. Mais c'est l'argent ni de Bouteflika, ni d'Ouyahia, ni d'Ouguinès. Donc c'est ça le gros problème. Nous sommes les Rélen, nous sommes les Tsum, c'est grâce à nous, c'est grâce à nous, donc vous ne devez pas, c'est-à-dire, donc le Kounia n'est pas Voilà, un petit peu, c'est ça. Donc le Kounia, c'est-à-dire, il justifie le manque de la qualité par la gratuité. Or que c'est faux. On doit y aller de la gratuité de l'école où il a carrément les quatre d'être justifié. Même la Guinée française, l'école est gratuite aussi. Hein, quoi, nos enfants, la Guinée gratuitement. Il y a la qualité.
دونك شنو غادي هنا وقنا راه ناس غراتوي دونك ذا غينيد يحكم الجزائر يخدم الشعب سي كوم سي اقياك صغار راك بطي تتضبطي دونك تو نارينا روفونديكي تو نارينا دوموندي تو سوسم سا سي كومبليتمون فو سي نوتر ارجون سي مونج نقار نفت سي دير من النار سي نقار بطي سي تتبطي صحيح سمير اسكو الحل ثلويثة اللي لو كان دوغال اكن دينا جمثنا غلينا غرفة سنكت وقال بريفي يعني خاطر ثورة تاسك جزائريين كني عندنا فذان ديجا شغل ما كنا غرفة زاكي يوكل كنا سعدين ليكزاما مي سينو راهو نسن قارنا يو مزوال فاك دار نويم باور قول دي نوم دوك لاكينا حنا ما كاينش حنا باغ اكزومبل نتكيا ونصدر القرايا من بعد كل شيء كامل زاسيني بلا مزيد بلا مزيد تنسن خاطر ثقي ماشي كاينش قاريني ماشي دايرا بوتفليقه نا دايرا الحمد يحيى نا دايرا بن غبرت باش يديني كي تاكن سجل ماشي سجل فنسني تسفرني صور ديني تسفرن تسفرن سي سكمي سي لي ريشيس تمور ثنا تمور ثقي تسكيك وديك شكنيك تسكاديك سميس بوتفليقه نا جون سي بان كينيك تسكاو ميسي قال لي كي كزدغن دي واد سوف نا دي تم نرسد نا دي نا دون زان فيلاج لوتان دي تيزي وزو سي لي ميم دروا سي نو سوم ثو البروبليم بارابور اني كات قال داكشي ني لا بريفاتيزاسيون دي ليكول جيال سان ان جامي سي با سي با اون سوليسيون ان سارا جامي اون سوليسيون او كونترار باسكو سا مساكي ثورا مثل لا ساكي ساكي تي ذات سي تون رياليتي ديال مورت يكم الدن الا ويذون سعرا حليل صغارا راون سن ليكول بريفي دو موا خدم لي كور سي باغي خام قران وايضين دينا بوركوا باسكو سا ساكي تي دينا فو لو دير كو سي لي ميم زونسينيون اكي صغاراين تثثو غير سيبلي كذا لي ميم زونسينيون اكي صغاراين دي ليكول سي لي ميم هذا حنا تواحد تخدم غير سن ليكول دونك تو غير سي دو بيزنس جوستومون اي غار باسكو ذلك كي امشي ورنا ديكس ما كاين هذاك دون زون اني سكولير تساد واحد تساد يوم مواد باغ اكزومبل نعطيهم مواد القرايه سو لي يوم مواد في مواد دفا غير خمسه وكور اربعه وكور نروحن روح عندي لي غراف دان كوتي لي غراف للشيخ لو هذا سان الحقه سالتينا باسكو الشيخ ما سمس قد انه غير يقول دير يقول دير باسكو اي تفكا كان ليكزومبل لي نوفو ريكوريتي اسكو سي بار اكزومبل لي نونسينيمون زر بلي كما سي نخدم من سنه مواد مواد سبتمبر زر ما توخر لسنا الحسين ومواد افريل يما قلت لك شتي لك غنون سينيون اثر لهم كيس نخدم ما تروح تسي تيزي وزوج سي با كاين تيل فيلاج تصغر دون تيل فيلاج وسادرا سادرا ديال تشيفيك شو سات حركي تي لا تي اوبليجي تروح السين دي فافيك ناس سين جون سي با يو فالين اكيد دي ديباني شو سات الحوض سا سي يمكن جون ام دو كاليو وكذا اي سون ريكوريت اش قرا لي نوفون سينيو وكذا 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 هذا سادرا مادا غران بروبليم و سكي كونسان البروبليم كي تقرا ذاك مادا مادا في ماني سان اتيديون تقرا ما يرتلي كارا فاكي خاطر تو لي كونسيكونس تو لي بروبليم يفون سا فا ريبيركوتي سور لكن قارن سور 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 لونفون لوي ميم البروغرام باغ اكزومبل البروغرام المقار وثقفونا راه القراني اللي توبليجا دير راح امشي تقرا كي دير راح خم ليكول بريفي وليكول بريفي ونيسي الزمران و كرا لي زونسينيون كرا لي زونسينيون ماشي كليه لان لي زونسينيون كل النغارة اللي كنا الجزائر لان لي زونسينيون صفان نخدم نخدم من السن نخدم لا مي لان كرا كاين شقان فرصه انت قلت ايوا كنا تخمم كرينا بيزنس مش كاف قرض هذه راح اما حريش ذاك نصحا كي اللي ميدسان هذا يخدم في السبيطار كي يدير شكاع الكابينيس بريفي كنا هذا راه لا سونتي دغني سي اونكور بير اذا يدير واقيلا يغال ذاك الناس نفك اول انكارو يدير أزول السلامة إذير أساقي كتشيني نغ سكرتا جنون أمشي ستواليم يعني ثلويث ثلويث يعني إيه عكورنا جياكو il y a deux problèmes d'abord. Le premier problème, il faut qu'il l'un des acquis de la révolution algérienne, qui est celui d'une école publique et gratuite. Ça, c'est le principe, parce qu'il a qu'à l'Allemagne, il y a le problème avec les écoles exprès pour favoriser le terrain vers la privatisation de l'école. بغانا كشاي لاكسي على ليكول غراتوي بور توس هذين هذا شيء شغل الحكومات دم زوار دونك سي بور شخدم من المشاكل واش العيب هذا سي بين ليكول بريفي واطلع مع ليكول بريفي بلا ما تساوي الى اخره دونك ان الفو كي زارت بروسيسوس دو بريفاتيزاسيون دو ليكول الجيريان دوزيام بروبليم اي دوا اريتي لا مارشونديزاسيون باسكو الى قدنا على ميم لا العباد بليك لانت لي زيرور قليل لي غير لا وين الا وين الا قدر على الناس بليك الا اون مارشي
يدير وخلا يروح يدير ثاني مرثي مدلض يذنا يجزمو صواد ثورا ما يغالد يغالد مولاش أعطيك صحة مدلض يذنا غالب تليفون تمورثن الجزائر برضا مش أرزقي وكنا نفك ذا شو الزمرضة ديني قاف لقي أخف لقي ليكول جيرياني ماشي حاشا عنات صدير أخف ليكول إلا ضغف إلا نقري أخف لناك باسكو تحضر لسونتي سي لاميم شوز تحضر لاجريكولتور سي لاميم شوز لاندستري سي لاميم شوز الترونسبور سي لاميم شوز دونك ليكول صدير تعيشي تعيشي تموت الجزائر مي لو كرون بروبليم سيكو ليكول ذلساس لا كولون فيرتيبرال دي سوسيتي ما تفكر اني نيكول الهان اون سوسيتي دون 10 15 20 اون لا سوسيتي ني غاد تسوفا دي غران كاد اتا في مانيس تسوفا دي تسوفا دي سيتويان دي فالاب اتا في مانيس ماذا قال ليكول دي ريت ولا شك سا فو دير لا سوسيتي ني لي كونداني او سي ديفلوبمون نكون لو غران بروبليم ناثورا ليكول ناغزيريس il du soufoura une élite valable donc le ce développement normal là on agile là ou qu'on a un un succès gonna ta gix exoqem gix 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 on a réformé à l'école donc le ce développement là avec qem ou avec qem le jeune nizam et la seule solution à voir qu'il y a ou qu'on a de nexer l'école là nexer tous les problèmes gix gix à l'école c'est pas uniquement de l'école là il y a une volonté politique il a qizérien on va une réforme politique très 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 profonde et qu'on veut le حكم et qu'on a un service de حكم valable et c'est une sieste morte de الجزائر يسعى للناسيوناليزم نصح ماشي وقيني اللي كتب يمنس لي غروند فالور هومان لي غروند فالور يونيفرسال وقي كان يقزمر اد سوفان الجزائر لي غرون بروبليم قالين ساعه والسوفان ليكول قوينا كاين ساعه دونك ان يقن واحد في الدل الحكم تنمير رزقي سمير Justement, l'éducation gratuite, c'est l'un des acquis sociaux de l'Algérie, c'est-à-dire du citoyen algérien. Et c'est l'unique chance pour l'Algérien, c'est qu'il soit un avenir. Dans des régions lointaines, l'éducation est le seul chemin, la seule liaison. Alors que c'est gratuit. Par exemple, par rapport à la privatisation, mais tu fais la privatisation de l'école. Au contraire, il a la gratuité de l'école pour tous les Algériens. En plus de l'éducation, alors que l'éducation a été donnée, tu auras privé à 100%. À part que c'est un tuyet. ثنمير سمير يعطيك الصحة ديني ثنمير في يدير عاشور ثنمير في أرزقي مامارت ثنمير سمير بوعدي لي شكون مثي شكون وي وإذا كنت قيمة يدنا غير ميتسورا ثنمير في من قيمة يدنا قيمة دينا هنا والسلام عليكم